ہلو، ما اشکتا کہ بازار ءَ روئے دکاندار مردم ءَ جوس ءُ پیپسی وارین، تو بھی روگے بازار ءَ، جند گرم دکانی ءَ پتر، پجاروکی بھی منا استیں، ضرور پجاروکی در کہ تر جوس پیپسی وارین انتیں۔ بچا، برے حالاں بدے مرچی فریج کولر تو چی چی بہا کو؟ مرچی شکریں گراک، اے ما سوبینی نشتگوں، یکی یک فریج جست کو پدا شو۔ اے مگر فریج مہنگا ہے۔ مگشیں زمستان ہے نا، زمستان مئے واسطہ وش نہ، گرماگ وشتریں، مئے فریج کولر رواں۔ ہمے مت فریج جستات، پدا مت چارے کمبے گونی روگا۔ تو میشتے نا؟ ما تو میشتے، فریج قیمت لکھ و 60، لکھ و 30 ہے۔ تو گوشتے کمب گنتے پروشاں، یہ سرد نہ کنا۔ جو نہیں کنے، مردم کا زر نہیں۔ ہمیشہ من بارڈر بند ہے، زر نہیں۔ وعلیکم السلام۔ ڈاڈ وش سیٹھ برابر ہے۔ سیٹھ، واجہ جاگہ دے۔ جنے واجہ۔ جوڑ وش ہے۔ الحمدللہ واجہ، تو وش خیر ہے؟ شکر الحمدللہ، جوڑ وش ہے۔ الحمدللہ واجہ، دیر پیداگے۔ ما او فریج چون؟ فریج واجہ شر ہیں، لکھ و 20 آئیں۔ اچھا۔ تو برو پیپسی بیا۔ ہاں۔ پیپسی میار یا بریں۔ بلائیں سیٹے بلکہ فریج ضرور۔ مودہ رم بتر مسکالی دیا پیپسی کرا مودہ بوشتا ہو، پھر میار بلے بلکہ نزور تے۔ برو۔ چون کاروبار؟ شکر اللہ ہے۔ کاروبار شر ہیں، ٹک ٹک بیگا ہیں، اللہ شکر ہیں۔ کولر چون ہے؟ اے کولر 30,000 ہیں، شریں کمپنی ہیں، یونائیٹڈ کمپنی ہیں۔ چی؟ یونائیٹڈ۔ اینوس؟ یونو ہے نا، یونو، چی ٹرک کے نام ہے یونائیٹڈ۔ آؤ، آؤ، آؤ۔ ہاں۔ واجہ تو حالاں بدے، من یلا تو مرچی کولر زیرے۔ اے نا موسم واشیں، جمبرے پدا اور بھی پیداکا نظیرا، موسم سرد بھی۔ اے واجہ اورانی سرا بھروسہ مکنے، مرچی نیٹ دروگ بندا اور پیداکے پدا اور نبی۔ موسم بھروسہ ہچ نہیں۔ نہ داتا اشی اور پیداکے باندا۔ او من یلا واجہ فریج تو زیرے مرچی۔ چاراں باریں گران ہیں، بلے لکھ و 20 گران ہیں، یعنی واہ، خو گڑی ہے سرداں۔ گھنٹہ ادی اتکگا، نہ پیپسی لوٹائینی، نہ چائے لوٹائینی، بلے اجازت کا۔ اجازت ہے، ما شتا منا کار مار ہستے، آؤ۔ آؤ؟ آؤ۔ تو پیپسی ما آرڈر داتگا۔ آؤ۔ آؤ۔ سارے نندا پیپسی۔ نہ تیرے کار ہستے، برو پرواہ نہیں استے، پتہ پیپسی ما ایر کنا دے گرا پرواہ نہیں، کار نہیں، تجھے کار سے نشتگا۔ ہاں۔ ہاں، جو۔ واجہ ما انتظار کو تئی مسکال ہے، تئی مسکال ہے، گھر نہ اتکا۔ ہاں، اے واجہ زانے چی گوشگی؟ ہاں۔ ما آ ٹائم کو پیپسی بیار۔ ہاں۔ اے انو پیپسی میدہ والا درستاں کتا ہڑتال۔ ہاں۔ اے پیپسی خلافا کہ میدہ میں درو ریش کتگا پیپسی آ۔ چائے ما دگہ لوٹائیں تو چائے ہوٹل والا آ دگہ ہڑتال ہی کتا۔ شکر گرانی۔ مرچی تی چانسا ہچ بازار نیست۔ پیپسی ورابی نے میدہ درو چرپی سوچاکیاں برتگاں۔ اے واجہ پیپسی نا۔ والے چی ہڑتال ہے؟ شکر گرانی۔ ہاں۔ ہوٹل والا درستاں ہڑتال کتا۔ ہاں، بس صحیح ہے۔ شر گڑا تو اجازت ہے۔ شر، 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 شر۔ اللہ تی جند خیرات، منی خیر۔ اے ماگو مرچی فریج زوری یا کولری زیری۔ اے بزاں پیپسی ورگا اتکا، بلے تو گراک ٹائینگ نزانے، تو چالاک بی کما مردم رد دے۔ ایک ما چیزاں ما وش تو پیپسی زورگا نندو تو ہوتے گئے۔ تئی کمزوری ہے گراک پتہ۔ نزانہ گراک نہیں۔ آؤ تو پاد پریج پچی بجا۔ ہما نام شر بجا۔ ہمیں اورنت بلکے۔ اورنت نہیں واجہ، اورنت ہے۔ گڑا ہمیشہ نا۔ انگا تو پریج نام نہ زانے۔ ایشیا چم داشتگا کہ لکھ و 20,000 فریج زیری، منا لکھ و 20,000 بیتی اور کپے چاہ پیپسی ما وارتگا۔